اے آہدے نا اساں کپڑے لہیسوں اساں، ہݨ کپڑے لہا کے نکلیندوں۔ او آہدے نا اساں ننگا کریسوں اساں، او آہدے نا اساں انہیں کوں ننگا کریسوں نا۔ اساں ننگے تھیوݨ کیتے تیار تھئے کھڑوں۔ آوے اساں ننگے تھیوݨ کیتے تیار ہوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچا جی، کیا حال چال ہیں تیرے؟ ٹھیک ہیں، خیریت؟ رحمت اللہ سئیں، تساں ٹھیک ہو سئیں، تکڑے ہو، خیر سلا ہو؟ بڑا ٹائیگر لڳدا پیا عمران خان دا۔ میں ٹائیگر کائنی، میں انہیں ظالمیں دے خلاف الیساں، میکوں جتنی ڈھکن، ٻدھن، جیڑھا کجھ کرن، شام سویرے ڈھکن، ݙوپہریں کوں ڈھکن، اساں ڈھکیجݨ کیتے تیار ہوں۔ اساݙا ساتھ ہی عمران خان دے ساتھ ہے۔ اے جیڑھے بینر ݙیہدے پیو یا اے لوک ݙیہدے، اے بینر لڳے کھڑے ہن، اے جیڑھے ہن، اے ظالم لوک ہن، انتقامی لوک ہن، انتقامی کارروائی کریندن۔ اے جتنی کرن، دھاندلی کرن، محسن خان جیت کے رہݨے اور جیت کے رہسی۔ میں دیہات چوں آیا، اینکوں ݙیکھݨ پولنگ کوں، جتنی ہی دیہات دے وچ محسن خان دے ووٹ کاسٹ تھیندے پئن، کہیں دے نہیں پئے۔ اویس خان دا ابا جو اٹھیا ہوئے نہیں گھن سڳدا ووٹ۔ عمران تیرے جاں نثار، عمران تیرے جاں نثار۔ آئی آئی، پی ٹی I. آئی آئی، پی ٹی I. سارا ٹبر چور ہے، سارا ٹبر چور ہے۔ اچھا، اساں دیہات وچ ہݨ اساں وی آندے پئے، اتھاں ݙٹھے سے پوسٹر صرف اور صرف اویس لغاری دے لڳے پئن۔ میں اتھاں کیا سچویشن لڳدی ہے؟ سر، میں اتھاں تساں کراس کیتے، میں اپݨے اکھیں نال ݙیکھ کے آیا۔ تساں اے روڈ کیتے آئے ہو، تلے ندیم شاہ والا پولنگ ہے، اوندے اتے کوئی ایہو جہا رش کائنی، سارے پی ٹی I ہئی۔ اے ݙر کولو، او اتھاں چند زمیندار ہن جتھاں تساں پوسٹر ݙیکھ آئے ہو، اویس خان دے پلان بھر ہن، میں آکھساں۔ سرائیکی زبان پلان بھرن، کوئی سردار، کوئی کاٹن والا سردار ہے، کوئی ایبا سردار ہے۔ ہݨ میں ناں نہیں گھنݨ چاہندا جو میݙے اتے دباؤ سٹ ݙیندن۔ اڳلے پھیری میں جیندے ویلے انٹرویو کیتے، میݙے فون آوݨ شروع کر ݙتن، میݙے قریبی ہن، جیڑھے ݙر کولو ایں اویس خان دے نال رل ڳئے۔ اساں ڈٹ کے کھڑوں، عمران خان نال کھڑوں۔ اے جتنی ہی کرن، عمران خان کݙاہیں نہیں مار کھاندا۔ انشاءاللہ اللہ تعالیٰ دا حبیب اوندے نال ہے، انہیں دے نال ہے۔ اساں ڈٹ کے مقابلہ کریسوں، ساکوں ڈھکن، ٻدھن، جیڑھا کجھ کرن۔ اے چبریاں مبریاں دا کم نہیں۔ اے آ ٻاہندی ہے مریم اورنگزیب، اے آ ٻاہندی ہے، ولا مریم او وی آ ٻاہندی، پتہ نہیں کیڑھا نواز شریف۔ انہیں کوں اولاد پیارے، ساکوں اولاد کوڑی ہے۔ آون ساݙے کولوں پچھن، انہیں دے گریبان کوں پکڑ کے اساں انہاں کوں گھیل کے سٹوں۔ اساݙا صبر نہ، ساݙا صبر جیڑھا ہے ہݨ ترٹ ڳئے، اساں مقابلہ کریسوں۔ جہل بھرو تحریک اچ ہی نال ہوں اساں۔ باقی ڳالھ ساکوں جتھاں گھن ویسن اساں مار کھاوݨ کیتے تیار ہوں۔ اے آہدے نا اساں کپڑے لہیسوں اساں، ہݨ کپڑے لہا کے نکلیندوں۔ او آہدے نا اساں ننگا کریسوں اساں، او آہدے نا اساں انہیں کوں ننگا کریسوں نا۔ اساں ننگے تھیوݨ کیتے تیار تھئے کھڑوں۔ آوے اساں ننگے تھیوݨ کیتے تیار ہوں۔ خدا دی قسم ہے۔ اے رانا ثناء اللہ ݙیکھ گھنے۔ ہاں، ݙیکھ گھنے، اساں ڈھکیجݨ کیتے تیار ہوں۔ باقی ڳالھ ہے، اساݙی جان عمران خان کیتے حاضر ہے۔ پاکستان زندہ باد، تحریک انصاف زندہ باد۔ پاکستان۔ اصل بھائی، اصل آپ جو بات کر رہے ہیں یہ فلیگ والی نا، جس دکان پر، جس گھر پر پی ٹی I کا فلیگ ہے، اس پر یہ رات سے نہیں، ایک مہینے سے پرچہ کر رہے ہیں، اسی لیے فلیگ نظر نہیں آ رہا ہے آپ کو ایجنٹ پولنگ اسٹیشن پر یا گھروں پر۔ ہماری بات ہوئی ہے خواتین سے، وہ کہہ رہی ہیں ہم جائیں گے ان کی گاڑیوں پر، لیکن ووٹ محسن خان کو دیں گے انشاءاللہ۔ اچھا بھائی، عمران خان ہے۔ میں یہ چیز، ایک منٹ یار۔ اچھا یار، اتھاں جتنا وی میکوں نوجوان بزرگ وغیرہ ملے ہن، اویس خان دا اتنا زور ہے، اتنا زور ہے کہ اے آکھݨ تے مجبور تھی ڳئے ہن کہ اساں ویسوں ہنیں تے گݙیں تے، لیکن ٹھپا بلے کوں لاوݨے۔